گل بالا، گل. آی، ایللر خسته‌سینه لیلیم، درمان لازیم. قونشو درماندان چاره‌سی یوخدور، چاره‌سی یوخدور. قادان ملالیم، قادان ملالیم. آللاه سئویله‌میزین خسته نه‌سه‌کی، قونشو درماندان یاره‌سی یوخ، یاره‌سی یوخ، یاره‌سی یوخدور. ایللر خسته‌سینه درمان نه لازیم؟ قونشو درمانلا چاره‌سی یوخدور. اهل کئف نه بیلیر، خسته نه چکیر. قونشو سینه‌ده یاره‌سی یوخدور. زرگرلر زر اتر، عزیزلر زری. عاغیللی‌نین قدرینی نه بیلر دلی؟ اؤیونده ساخلاما نادان دلبری، اونون اوچون بیر نادان وفاسی یوخدور. گئدیب ائله داشقینین حمله‌یدیم، مین گؤیلردن آشیر. عاشیقلار سازیندا مین داستان قوشور، مین داستان قوشور، مین داستان قوشور. آی ایندی یاشار باخیر ایندی، دوست اوزاقلاشیر. کیمین کی جیبینده پاره‌سی یوخدور، پاره‌سی یوخدور، کاللاسی یوخدور، روس دیلینده کاللاسی یوخدور. بونون آیته‌سیندن گنجه‌ده اوخوموشام، دئدیگیم سؤزو. داشقینین الهامی گؤیلردن آشیر. عاشیقلار سازیندا مین داستان قوشور. ایندی یار کج باخیر، دوستلار اوزاقلاشیر. کیمین کی جیبینده پاره‌سی یوخدور. گونلرین بیر گونو منیم عزیزلریم، بیر نفر منه زنگ ائله‌ییر. اولاردی بیر 2 ایل، 3 ایل بو اینسانلا من تلفوندا دانیشیرام. بیر قاری سسی وار. هارداسا دئییرم، اولار بیر 50 یاشی. منیم خسته‌م، منیم وورغونوم ایللرله یولومو گودور کی، منی گؤرسون. آنجاق او قدر ده چوخ دانیشیر تلفوندا مندن، بوتون تویلاریمی دا بیلیر کی، هاردایام، هانسی یئرده‌یم. بیر گون آبشحمی‌یه تویا گلمیشم، زنگ ائله‌ییب، «رایخانلار، هارداسان؟» دئدیم، «آبشحمی‌ده‌یم.» دئدی، «ناهاردیر بو توی؟» دئدیم، «هه.» دئدی، «سنی ناهاردان سونرا ائوده گؤزله‌ییرم.» دئدیم، «اسدی.» بو اوچ-دؤرد ایلدیر منله دانیشیر، گوناهدیر دا. دا یاخینداییق. گئدم اونا بیر باش چکم، 1 ساعات، 2 ساعات. اوندان سونرا یولوموزو داوام ائله‌یک. تهراندا تویوموز وار، تله‌سیک. قرارلاشدیق تلفونلا، گل ها گل، گل ها گل، گلدیک باغلی‌اوغلو کندینه. گؤردوم ایکی دنه اوشاق قاچا-قاچا گلیر قاباغیما. دئدیم، «سن بؤیویه‌سن ده، اوشاغی گؤندر، خانلاری گتیر.» بونلارلا گؤروشدوم، بیر آز آیاق ساخلادیم کی، بیر ائو ییه‌سی، بیر بؤیوک آدام بیر چیخسین چؤله دا، من بؤیوکسوز ائوه هارا گئدیرم؟ بیر اؤزومو دایاندیردیم، دئدیم کی، «نییه دایانمیسان؟ گئچ گئدک ده.» دئدیم، «یاخشی دا، گئده‌ریک.» بیر ده دئدی، «نییه دایانمیسان؟ گئدک.» دئدیم، «هه، یاخشی، گئدک.» ایندی سن، دئدیم، من هم ایکی دنه ده اوشاق قاباغیمجا یئییر، گئچدی، اوتدو. ایندی ها گؤزله‌ییرم کی، بیر ائوین بؤیویو فلانی گلسین. دئدیم، «هه، من گؤر نه عاغیللی‌یام.» من بو، دئدیم، «او تلفوندا دانیشدیغیم آدام کیمدیر؟» دئدی، «منم.» گؤردوم، هه، سسیم اونون. سونرا علاجیم قیریلدی، هه. اوتورموشام، دئدیم، «هه، من نه عاغیلسیز آدامام. ائوین بؤیویو. ایندی ائوین ییه‌سی گلر. دئیر، آی خانلار، سن بو ایکی اوشاغین سؤزو ایله بو ییه‌سیز ائوده نه اوتورموسان؟» آی الله، دئدیم، بورادا اوزومه سؤز دئییلمه‌ییب. نئجه ایندی سؤزو اؤزوم قاوا-قاوا الیمده توتموشام. بیر ده باشیمی بئله قالدیردیم، گؤردوم بیر عکسی وار، باشینا گول قویوبلار، لبه‌داری دا اوستونده. دئدیم، «هه، بونون دده‌سی اؤلوب.» سعدی‌یه دئدیم کی، «بونون دده‌سی اؤلوب.» سعدی دئدی کی، «بیر رحمت دئیک دا بونون دده‌سینه.» دئدیم، «هله بیر ال ساخلا، گؤرک ایشین هاراسیدیر.» ائله آغزیمیزدا قالدی کی، دئیک، «الله دده‌یه رحمت ائله‌سین.» سونرا بیر کیشی گلدی، بیر قوناق کیمی، بیر قونشو قوناغی کیمی دیزلری اوسته اوتدو یئره. دئدیم، «آی الله، سنه چوخ شوکور، یئنه قونشودان بیر نفر، بیر آغ‌ساققال تاپیلدی ایکیمیزده.» من دیلیم توتار توتماز دئدیم، بو دا بئله سس‌سیز، سمیرسیز اوتورور کی. دئدیم، «هه، اکبر»، بونو دئییرم، باخ، کؤینک اوغلان، دئییرم، ایندی یئکه‌لیب کیشی اولوب. دئدیم، «هه، اکبر، بو داییمی منه تانیشدیر ائله.» دئدی، «دده‌مدیر.» دئینده بیر قیریشیغی باسیلدی. دئییر، دئدیم، «به، او نه‌دیر به، او گؤیده‌کی؟» دئدی، «او دا بابامدیر، تزه اؤلوب.» هه، بو اوشاقلیغیندان منیم خسته‌میدیر. منیم وورغونومدور. ایندی ماشاالله، ایندی ائولنمه‌لیدیر. تویونو دا بالاخانلار ائله‌یه‌جک. چوخ دا زحمتیمی چکیر. گئجه، گوندوز واختینی قویور یولومدا، جانین قویور، پولون قویور، مالین قویور. جماعتلا منیم اوستومده دالاشیر، آغیر دئینه ناراحت اولور، خوش دئینه سئوینیر. عشق اولسون اکبره، گلسین یانیما اکبر. الینه آیریسان. اؤپورم، گل من سنی اؤپوم. بو شانینا گؤزل بیر آلقیشلار اولسون. ساغ اولون. گؤروم سینسین آیریلیغین بوز الی. دئدیگی سؤزو ده اوره‌یینده قالماسین. گل سولا گل. گؤروم سینسین آیریلیغین بوز الی. آز اؤتن گونلر مزه‌لی، مزه‌لی. دئدیم منه، دئدیم منه، اولسا مزه‌لی. یادیندامیر، آی قیز؟ یادیندامیر، شیرین؟ بوندا نظری، یا جیرانی. بیر دفعه کوسموشدوم نازین، نازین، نازین اوسته. گؤروم سینسین آیریلیغین بوز الی، آز اؤتن گونلر مزه‌لی ایدی، مزه‌لی. یادیندامی 5 ایل بوندان ازلی بیر دفعه کوسموشدوم نازین اوسته. بولاق اوسته بیر من ایدیم، بیر ده سن، بیزی قوووشدوردو او شئهلی چمن. بیر بوسه ایسته‌دیم، گولومسه‌دین سن، ساغ الینی قویدون گؤزونون اوسته. بولاق اوسته اودا دوشدوک، آلیشدیق. ساعاتلارلا بیر-بیریمیزه ساریشدیق. بیز کی ایلقار وئردیک آزالی، بیز کی باریشدیق، بس نییه دورمادین سؤزون اوسته؟ هله سؤزوم واردی، 10 ایل، 15 ایل بوندان قاباق دئییردیم، من ده فیکریم ائله ایدی. ایندی نه‌سه دئییر، دولموسان، ذهنه گلمیسن، فیکرین آرتیب، ایندی دئییرسن، بو جور اولماز، او جور اولار. گل بالا، گل. آی، ازلیدین دئدیم، باشا سؤیکنی. طالعینی داشا سؤیکن، یاشا سؤیکن، یاشا سؤیکن. یاخین سن سؤیکنی، داشا سؤیکنی، ائله بیر باش قویدون دیزین، دیزین، دیزین اوسته. ازلین قیلینجی باشا سؤیکنی، طالعین قیلینجی یاشا سؤیکنی. یاتدیم سن سؤیکنن داشا سؤیکنی، ائله بیر باش قویدوم دیزین اوسته. اؤپورم. ساغ اول. اوستادیم خانلارا رحمت، سیزه ده ساغ اول. ساغ اول، یاشا خان. یاشا قارداش، وار اول.